سائين منهنجا نئين ٽهي جو خوبصورت شاعر پيارو دوست صدام حسين سومرو خوبصورت انتخاب ڪري ٿو. ها ياد اٿم جڏهن نئين سال جي ٻيڙي ۾ اميدن جا رڇ کڻي ڪينجهر جي ڪپن تي نوريء جي عشق جا حوالا ڏيندي وفائن جا ڪي وچن ڪيا هئا. آئون اڄ به ان سوال جي اڻ تڻ ۾ آهيان ته ڇا تون بي وفا ٿي وئي آهين يا هي سال پنهنجي جدائيء لاء جڙيو هو؟ ها پرين پروڪو سال ته گذري ويو. پر هڪ ياد رهجي وئي. اڄ جڏهن حيدرآباد جي پٿريلن پٽن ڏانهن سفر ٿيو ته ٺٽي جي سيراندي رهجي ويل تنهنجي ياد ذهن تي لهي آئي. ته ڀنل لکڙين مان هجر جا لڙڪ ڪري پيا ۽ شام جي دلڪش منظرن ۾ لهندڙ سج جي آخري لمحن کي خدا حافظ چئي اڄ صفا روئي پيس. ۽ بيقرار ٿي وقت کان پڇيم ته ڪيترا سال گذري ويا؟ هي سال به گذري ويو ۽ سرد آهه ڀري دنيا جي اسڪرين تي جڏهن ايڊوانس عيد مبارڪ جا جشن ملهائڻ لاء جوڙن جون هڪ ٻئي لاء عيد ڪارڊ موڪلڻ جون تياريون، ڪنهن جي هٿ ۾ منڊي، رومال ۽ ڪنهن جي هٿ ۾ سهڻي سڳي ڏسي منهنجي دل تڙپي وئي. ۽ وقت کي چيم ته منهنجي پروڪي سال جا لمحا ۽ منهنجا معصوم احساس، پيار ڀريا جذبات، اهي چاهت جا رنگ، اهي منهنجي پيار جا پنڌ، اهو انمول پيار ڏيندڙ رشتو جنهن منهنجي لاء وڏي پيار سان رب کان ڪاميابي جون دعائون گهريون هيون. ۽ دعائون گهريون ته صرف مون سان گڏ جيئڻ جا وچن ڪيا سي سڀ ڪيئن مون کان وڇڙي ويا ۽ اهي ڪٿي آهن، ڪهڙي ديس ويا هليا، مون کي اڪيلو ڪري. وري لڙڪ ڪري پيا ۽ منهنجي دل روئي پئي. اي گذرندڙ وقت! تون ڪيڏو مصروف بادشاهه آهين. تون هزارين هستين کي مٽيء ۾ ملائي، ڪروڙين دلين کي جدا ڪري، وڇوڙن جا درد ڏيئي، يادن جون محفلون سجائين ٿو. ۽ پنهنجا روز نوان رنگ رچائين ٿو. اي منهنجا گذريل وقت! ڇا تون مون کي گذريل منهنجا حسين پل موٽائي سگهين ٿو؟ اي زمانا! تون ته گلابن کي به درد ڏنا آهن، تو ته وڇوڙن جا ڏينهن به ورسيء جي روپ ۾ ملهايا، تون ته معصوم جوانين کي ڊسمبر جي راتين ۾ جدائي بخشي آ. منهنجو سرمند، منهنجي ماري، منهنجي سهڻي، منهنجي مومل، سڀ تو مون کان جدا ڪيا آهن، آئون تنهنجي بيوفائيء تي ڪهڙيون عيدون، ڪهڙا جشن ملهايان؟ اي منهنجا انمول وقت! مون کي خبر آهي ته تون مون سان به بي وفائي ڪندين. منهنجا سڀ خواب دفن ٿي ويندا ۽ مان به هڪ ياد بنجي ڪجهه گهڙين لاء رهندس ۽ توکان وسري ويندس. اهو سوچي اڄ وري دل روئي پئي. سال گذري وڃن ٿا، محبوب وڇڙي وڃن ٿا، تن کي ساري لڙڪ هاري بس دل ۾ هڪ ياد رهجي وڃي ٿي. ها دوستو بس هڪ ياد رهجي وڃي ٿي. هيء عيد منهنجي زندگيء ۾ ڀيلاڙجي ويل ان چيٽ جي فصل جيان ٿي وئي آهي، جيڪو هاريء کي حسرتن ۾ هڪليندي وچ چوراهي تي سندس اميدن جا ڏيئا اوچتو ٽٽي ويل ڪنهن پاڻيء وانگر وسائي ڇڏيندو آهي. جڏهن تنها ڪنهن شيء جو سهارو وٺي اکين ۾ تنهنجي تصوير آڻي ڳل تي هٿ رکي تنهنجي باري ۾ سوچيندو آهيان ته ذهن ۾ عجيب قسم جا وسوسا ايندا آهن. دماغ دل کان سوال ڪندو آ، ڇا تنهنجي بي انتها محبت هن جي دل ۾ ذري برابر به احساس پيدا ڪري ٿي سگهي؟ جنهن لاء تون پنهنجي حسرتن کي قتل عام ڪري رهيو آهين، ان ڪڏهن محبت ڀري نگاهن سان تو لاء ڪو نياپو موڪليو آهي؟ ۽ پوء دماغ جا ڏنل طعنا تنڪا منهنجي دل کي هڪ گهرو گهاء ڏيندا آهن ۽ ڳالهين جي ڳوٺ ۾ گم ٿي ويندو آهيان. ته بيقراري ڄڻ سمنڊ جي ڀيڻ آهي. جا دل کي پائيندي ٿي وڃي ۽ دل دربدري جي دڳ تي ڪنهن لاوارث لاش جيان بس پيل ئي رهي ٿي. رستي ويندڙ کيس ڏسي منهن ڦيرائي ٿا ڇڏين. مان سوچيان ٿو ٽهڪن جي دنيا منهنجي پهچ کان ڪيترو پري آهي. ۽ پوء آئون به نظمن ۾ پناهه وٺي روئندو رهندو آهيان ۽ نظم منهنجي لڙڪن جي سام جهليندا آهن. مان مرڪ کان پاسيرو شخص آهيان ۽ روشني جي راهه کي ڏٺي سال ٿي ويا آهن. مون ته ڳوٺ جون شامون به تنهنجي يادن ۾ وساري ڇڏيون آهن. مان جيئن جيئن اڪيلي ٿيڻ جا سبب ڳوليان ٿو، تيئن ئي تنهنجون يادون منهنجي پيرن هيٺان زمين کسڪائي ٿيون ڇڏين ۽ تنهنجي آس جي اڃ منهنجي نڙيء ۾ اٽڪيل آهي ۽ مان ڪنهن ٻيڙي تي سفر ڪيان ٿو، ٻيڙي جيڪا وڇوڙي جي ڳوٺ تائين پهچي پهچي سمنڊ جو روپ ڌاري وڃي ٿي. سمنڊ جيڪو منهنجي اکين ۾ آهي ۽ جنهن جي آڏو ٻيڙي به پنهنجي اهميت وڃائي ويهي ٿي. اونهاري جا مڙيئي ڏينهن توکي ساريندي گذري ويندا آهن. تون منهنجي سڀني خواهشن کي ڳالهين جي ڄار ۾ ڦاسائي خودڪشيء جي در ايندي آهين. ياد اٿم جڏهن مون کي نثري نظم وڻندا هئا ۽ تون غزل ان باڪس ڪري آف لائين ٿي ويندي هئينء. اونهاري جا مڙيئي ڏينهن ۽ شامون توکي شدت سان ساريندي گذري ويندا آهن. ان ڪري سياري جا سمورا رنگ مون لاء ڪائي اهميت ناهن رکندا، پر هن بهار ۾ ايندڙ عيد اڄ وري تنهنجي يادن جا طوفان برپا ڪري ڇڏيا آهي. ڪاش آئون تو لاء ڪو ايڊوانس عيد ڪارڊ جوڙڻ جي تيارين ۾ مصروف هجان ها. ها آئون تو لاء ڪو ايڊوانس عيد ڪارڊ جوڙڻ جي تيارين ۾ مصروف هجان ها.